فنونا أب مكتتال تركبوز خبركم من زخبركن انتخاتلتنا كمي تمسيوم نلوم سولس كلت مسكرم ساعة شعات مشز تدالوه هاقراون زيناتات حزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم إفرم قريب قنديار استزينا خافلم زغري بحت مسكرم مجمار برتا وقال سزبي ارتراب درجة زواقاش باركا أب هاي كوتا تخايدوم أب هاقراوي مرمرا شامناي كفلي كاب ستساتف تمهارو سوسان شمونتن نتب شمونتن ميتاويت كم زحالفو منيستر تمرتي قليسوم مجر جنرال رمضان عثمان أوليين أبالات مبل ثلاثان شمونتن زوريا هاقراوي أقلقلو السمينار هيبوم شاينا روسيا نابستفل عليه تسلات الزلون متحق غاز كسفعة تسمامعين عطوج توامي قجل ام عسران سلستنا سلام تبقصو خمزة يقولوا منقست ديمقراطية ريبابليك كونغو كسيسو أب أفغانستان بستغست من قطقات مريتنا يزموت صبات قطرين أب العليا حدش احنا 400 كبيلو زخربة حاتم اسكرم مجمار برتا وقال سزبي ارترا بدرجة زواقاش باركا أب هاي كوتا تقايدوم نتي أب قطر حاول تسوو حامد إدريس عوات استقادت سنبل استقاتاتله وكل إرينا كداو تولد زدالو تبطبالو ميكيل حادقو كقربلنايوم باحت مسكرم بالسوسان 4 عامت مجمار برتا وقال سزبيرتا بدرجة زواقاش باركا بهاي كوتا بدنك تذكيرا أبتي بسلفي هزبن سراويتن زتسنين يزغر مدب أما حدار زواقاش باركا أمباسادر محمود علي حوري زركوبهم حالفتن أزست سراويتن أب كسر مكان مقابر حربنياتات فلسطة تخيلهم وانا دايركتر كفلي بالن سبورتن ناتو إدريس صالح حبز سمعو قال اتنا يزغر مدب آبتي آسكرين فلا معتقاو قال سزبيرتا حربنيا سوو حمد إدريس عواته بخبر زعرفو البوتا متيادو رزين ترقون كمزلو بمتكاس من اسيات قعزو ناتنت زحاتو تواقات تجنزيبهم مدرخ زطلبو آبركتون ستافين كقبرو كمزقبات زغاغيروم أما حدارنو زوبا هاي كوتا آتو الشيخ الدين صالح بوغنو علامانا يتزغري من تناتنت نزستوس دي حريان زتساقر مسقدلن نامن اسيات ولدوتات نمتحلاف سلازخونه عمت مصب استفلالي مسنادوتات كم زكايد غليصوم ابتا غاطامنه تعلزن صوارق ባህላውን ስነጥበባው መደባት ቀሪቦም ዝከም ዚሉን ኮሎም መበል 64 ዓመት ምጅማር ብረታው ቃልስ ህዝብ ኤርትራ ኣብ ጁባ ደቡብ ሱዳን ከምኡን ስቶክሆልም ሽወደን ብተመሳሳለ አገባባት ከም ተጸምበለ ካብቲ ቦታ ዝበጽሐና ሓበሬታ ኣፍሊጦም أب هاقراوي مرمرا شامناي كفل عامة تمرت غلتشن 24-25 كاب استساتفو أستاذ 7 تمهارو أتوم صاين شمونتنت بي شمونتميتاو يتحاليفهم أم منستر تمرتي حلاف جنفر مزدنان هاقراو مرمران أتو هابتا أصفاني إرينا بزهابا حبريتا كاب سوسان تشعاتن شحن تشعاتميتن 10 تمهارو 46 وغلتميتاو يدك أنستيز ركبهم 48 شحن 84 نابزقت الدرجة كم زحالفو قليسهم توصي الدرون أبيات تمرتي كم تلاخ زحبر أتو هابته متن محلاف كم ناي زحالف عمت بعصر شمونتنت بشمونتن ميتايت عبيت كم زمزقبه كابتم زحالفو دما شمونتن ميتن 30 دك انستيز ركبهم حدا شحن 480 شمونتن تمهارو 9 لعليونت بي زمصو مخانم حبيروم متن محلاف بمنطر زواتات كرن كله زو عن 50 ميتاويت زبا دبوب 72 ميتاويت زوا قاش باركا 9 ميتاويت زوا ماكل 78 ميتاويت زبا سميناو قيح بحري 58 ميتاويت زبا دبو قيح بحري 75 ميتاويت سعوديا 9 ميتاويت كسلا سودانكا 100 ميتاويت حالتات مكلغال 71 ميتاويت كم زخونه أتو هابتب توساقي أبريهم أتو هابتب موداتا زخونه تبب مهاراي أبا وهبا نتبي كريتا ويكبر هالوز دول يوم الزهلو أبتاز مهار اللابيت تمرتي حتو كقرب كم زغل حابيروم
نأبلات مبل سالسان شمونتن زوريا هجراوي أقلقلوتن أبلات ما أكل سلطنا هجراو أقلقلوتن بزعبا قالسي إرتران ناس إنتن زحلفو مسجد دلاتن سمينار تواهيبوم نصبت وكيل إرينا موسيقى دانة قرمسكال قرز جهر أزاز ما أكل سلطنا حيلتات مكلخال إرترا ميجر جنرال رمضان عثمان أولياي بمخنيات حد مسكرم زخري مبل سسان 4 مجمار برتاو قال سزبي إرترا أبلات مبل سلسان شو منتن زوريا هاجراوي أقلقلوت كمون أبلات ما أكل سلطنا هاجراوي أقلقلوت بزعبا قال سي إرترا ناصنتن زحلفو مسجدلاتن سمينارا كايدو أبتي بحد مسكرم زهابو مجلسي ميجر جنرال رمضان أبوان مزرزار مجزاتي كاب أفريقيا هزبي إرترا كم تم قالوت هزبتات أمريتو بناصنتن سلامن كنبر مسلو كوانت نبره ربحتات حيالن هاجراتن مشارختن انتبهيلو أنصار دليتو نداغماي مجزاتي كم استفرده كمون عدد موت سدتن مبتان كم زخونه بمبراه كابزي حسن زين مقلقالن ناصنتن مرقاص اندما بحد مسكرم شحن 991 حدن برت العيدخ قالسم كم زوسنه دحرناي 3 عامتات مريرن نويحن قالس دما بغزا قلصمو زود ناصنت كدف كم زبقع ابريو عالم زيفت حويت بمخانا نحقاوي مسل زيغاتاتنا قوسيها أبشعن 950 كلتن بوسانة حبرات هاقرات قوصي 309 زبار حموشته مستا بكل انتنا كاب إيرترا زدحرت مسفناوي تهاجر إيتوبيا بفدرشين كتقرن كم زفرده زتغس ميجر جنرال أولياي نحيال دليت إيرتراويا الناس نثن فتحاو مسلو من نمقعصاص زي بهال وديتات كم استخايده انتخونه تتخاطي ولدتات إيرترا نخلو بب مدرخو بالعل نقحات كم زمكتون أموداتا ناصنتهم بمرقاز بانديرا إيرترا أبتا زيت سبر زنق حقي كم استسقلت بزرزر رديو قالسي ببرت رايا يكونن زكايد زبله ميجر جنرال أولياي ازناي حجي ولدو زتحالفه حسم هزبو ناصنت نممصان نمعقاب نستخفل كبر واغا كمون استسغره كبيد مدرخات بزغبا فليطو رخيبو بزلو ناي تمرتن مويان عدل فلطتن مويون بمبراخ هاجر نملمعن من نبابرو هزبن ممحياشن كي تحللك سرح زيغنتا وحلفنتو كم زخونه اغنزيبو بخال وغن دما زخري بحت مسكرم مبل 4 عامات مجمار برتاو قالسنا بدرجه زوبا دوباو قح بحري ابكت معسب بعبي كبري تخايدو اتي ازازي از مبراق بريغادر جنرال ابراهام عندهم صحافي زباو جنبار نديمقراطيين فتحن زوبا دوباو قح بحري اتور الزن ميكيلن كالوت حلفتن استرخبلو ناي زخري مدب نتا تاريخاوي تعلت بزن صبارق سنطباو مسانات دميق منبارو كابت بوتا زبصحنا حبريتا افليطو أقول معدال ماي كتما قردات وحسنة قرب صروي 6 ماي نمرقاص يسرح كمزلو حلافت بيت صحفتاتو برهانه محارة حبيروم زكاز زلو سرح بزملكتني إرينا بزهابة حبريتاتو برهانه قرب صروي 6 ماي ناب كلاتهم نبرتن تكالاتن نمبتصاح أبي قماقم ربابار كخبز ركبا عيلاتات زقلب حموش تمعدل نقطاتات بموداد كمون مسمر ماي بمزرقاحن ببوتاتن أقول كمزوها بمتكاس 9 ميتايت كاب نبرتي صروي 6 ماي كمز رخبو أرقاقيسهم مسمرات ماي بسنك إرقان شامبقوتات تدقاقامي مبلشاو يقاتم بمهلاو بحدش نايمتكو مدب كحسبولو ززخاخراتو برهانه نخفليت ماي بزملكات بمسمر زقلقول عماويل نحموش تفيستو بعسر 3 نقفا ببوطات زعدلهم دما نحاد فيستو بعسر تحموش تنقفا كمز تقو محابيروم أتو برهانم موداتا أقولقلوت معدال ماي كتما قردات زكايدو زولو صعري ملؤنت نخلو بمسمر زقلقول عماويل ورحاوي كفليت بسرع خفلو كلاتهم نبرت دما نزرخبو وماي بوحلو لاقباب كتقوملون بخنات كوقدون أزهاخيروم أب زبعن سببا كم أكلنا يتمن سياد تاريخ ورسون نقحاتهم كبرهم كودب صنح مدبات تساتف تقنا ودابتات كأيحة عنبابا ناب تاريخ أو بوتاتات عدوتا كايدهم وكيل إيرينا بتي السلمون سبسبا اللواء
ውዳበ ቀያሕቲ ዕንበባ መቐጽልታን ምትኣሳሰርን ታሪክ ክብርታት ሰውራዩ ነዞም ተካእቲ ናይ ዝውዳበ ኮይኖም ዘለዉ ውዳበ ቀያሕቲ ዕንበባ ታሪኾምን ክብርታት ሃገሮምን ዝፈልጥሉ ባይታን ምፍጣር ካብቲ ብቐጻሊ ዝስርሓሉ ዘሎ መደባት እዩ ተሳተፍቲ ናይቲ ኣብ ከተማ ከረን ዝካየድ ዘሎ ናይ ፈለማ ቅነ ውዳቤታት ቀያሕቲ ዕንበባ ኤርትራ ዑደት ናብ ታሪኻዊ ቦታታት ኣካይዶም ዑደተኛታት ካልኣይ ኩናት ዓለም ዝተዛዘመሉ ታሪኻዊ ቦታት እንቁላሓስ መቃብር እንግሊዝን ጥልያንን መግዛእታዊ ስርዓት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ሰላማውያን ዜጋታት ግፍዒ ዝፈጸመላ ዑና ከምኡውን ፎርቶ ኣብ ዝበጽሕሉ ብተመራማሪ ታሪኽን ደራስን ኣቶ ነጸራብ ኣዛዝን ሓላፊ ጨንፈር ጸጋታት ቱሪዝምን መጽናዕትን ዞባ ዓንሰባ ኣቶ ፍስሓ ሃብተን መብርህ ተዋሂብዎም ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ርእቶ ነቲ ኣቐዲሞም ብዛንታ ዝፈልጥዎ ዝነበሩ ታሪኽ ብኣካል ክርእይዎን ክድህስስዎን ምብቅዖም ዝተሰምዖም ሓጎስ ብምግላጽ ካብ ዝተዋህቦም መብርሂ ኣገዳሲ ፍልጠት ከም ዝቐሰሙ ሓቢሮም ንሕና ወነንቲ ናይ ጽባሕ ታሪኽና ኢና ዝበሉ እቶም ዑደተኛታት ኣብ ንኡስ ዕድሜኦም ታሪኽን ክብርታትን ሃገሮም ዝፈልጥሉ ዑደት ኣገዳሲ ምዃኑ ብምጥቃስ ማሕበር ምስ ካልኦት ኣካላት ብምውህሃድ ክደፍኣሉ ተማሕጺኖም ኣብቲ ብ26 ነሓሰ ዝተኸፍተ ቀዳማይ ቅነ ውዳቤታት ቀያሕቲ ዕንበባ ኤርትራ ክሳተፉ ዝቐነዩ መንእስያት ብ31 ነሓሰ ብምኽንያት ሓደ መስከረም ኣብ ቀንዲ ጎደና ከተማ ከረን ንህዝቢ ባህላዊ ምርኢት ኣቕሪቦም ታሪኽ ናይ ዝመጽእ ወለዶ እዩ እዞም ሎሚ ብሃገራዊ ክብርታት ተኸስኪሶም ዝዓብዩ ዘለዉ ዜጋታት ከዓ ናይ ጽባሕ ዋናታት ታሪኾም እዮም ስለ ዝኾነ እዚ ሃገራዊ ማሕበር መንእስያት ተምሃሮን ኤርትራ ዘካይዶ ዘሎ ንጥፈታት ክሰዓብን ክቕጽልን ዝግብኦ እዩ ምስ ሰኣላይ ኤፍሬም ተስፋ ብርሃን ቤትኤል ሰሎሙኔ ካብ ኣገልግሎት ዜና ዞባ ዓንሰባ ፎርቶ ከተማ ከረን ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ንመራሕቲ መካይን ትካላት ትምህርቲ ምምራሕ መኪና ኣብ ኣገዳስነት ዕምቆት ዝወሃብ ትምህርቲ ኣብ ምክልኻል ሓደጋታት ዘተኮረ ጎስጓስ ብሓደ መስከረም ኣካይዶም ኣዛዚ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል መጀር ሃብተ ገብሩ ኣብቶም ቀንዲ ጠንቅታት ሓደጋ ዝኾኑ ዘይጥጡዕ ጽርግያ ተሽከርከርቲ ኣሽከርከርቲ ኣጋር ተጓዓዝቲ እንስሳ ኩነታት ኣየርን ካልእን ኣተኪሩ ሰፊሕ መግለጺ ሂቦም ሓደጋ ውፅኢት ጥሕሰት ሕጊ ትራፊክ ዝበለ መጀር ሃብተ ብወገን መራሕቲ መካይን ዝረአ ጉድለት ብምእራም ሓደጋታት ንምክልኻል መምህራን ምምራሕ መኪና ኮይኖም ዝቑፀሩ ብቑዓትን ንቑሓትን ክኾኑ ዋናታት ድማ ግቡእ ክትትልን ቁፅፅርን ከካይዱ ተማሕፂኖም ሓላፊ መርመራ ሓደጋ ኣቶ ቢንያም ብርሃነ ብወገኑ ኣብ ቀዳማይን ካልኣይን ርብዕ ዓመት ናይ 2025 ዘጋጠመ ጥሕሰት ሕጋጋትን ሓደጋታትን ብመንፅርቲ ኣብ ህይወትን ንብረትን ዝወረደ ክሳራት ሰፊሕ መብርህ ድሕሪ ምሃብ ትካላት ትምህርቲ ምምራሕ መኪናን ከም መምህራን ኮይኖም ዝቑፀሩን ተነቢሩሎም ዘሎ ከቢድ ሓላፍነት ብምግንዛብ ኣብ ምስራፅ ንቕሓት ሕጊ ዕቱባት ክኾኑ ተላብዮም ተሳተፍቲ ብግዲኦም እቲ ጎስጓስ ኣገዳሲ ስለ ዝኾነ ቀጻልነት ክህልዎ ኣብ እዋን ቀትሪ ጥራይ ዘይኮነ ኣብ እዋን ለይቲ ብዛዕባ ዝግበር ምንቅስቓስ ተሽከርከርቲ ከስተምህሩ ፍቓድ ክወሃቦም ኣፍልጦ መራሕቲ ብሽክሌታ ዓረብያ ፈረስን ኣጋርን ንምብራኽ ክስራሕ ከምኡውን ብመራኽቢ ብዙሃን ቀጻሊ ኣስተምሮ ክወሃብ ዝብል ርእቶታት ኣቕሪቦም ክቡራትን ክቡራንን ስዕብ ዜናታት ሃገራት ወፃኢን ምክትታልኩም ከዓ ደጊመ ብኽብሪ ዕድመኩም መራሕቲ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ሩስያን ሎሚ 2 መስከረም ኣብ ከተማ ቤጂንግ ኣብ ዘካየድዎ ዝርብ ምትሕጋዝ ሃገራቶም ኣብ ዝተፈላለየ ጽላታት ንምስባሕ ተሰማሚዐን ፕሬዚደንት ሺ ጂንፒንግን ፕሬዚደንት ቭላድሚር ፑቲንን ኣብ ርክቦም ሩስያ ናብ ቻይና እትገብሮ ሰደድ ባህርያዊ ጋዝ ክብከተብሎ ቻይና ድማ ንሩስያውያን ገያሾ ናፃ ቪዛ ከተፍቅድ ምዃና ሓቢሮም ሩስያ ናብ ቻይና እትልእኾ መጠን ጋዝ ካብ ዝመጽእ ቀረባ ዓመታት ዕለታዊ ናብ ልዕሊ 100 ቢልዮን ሜትር ኪዩብ ከተዕብዮ መደብ ከም ዘለዋ ኣብ ትርክብ ተገሊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክልቲኣቶም መራሕቲ ኣብ ዞባውን ዓለማውን ፀጥታ ዘለዎም ምትሕግጋዝ ከዕብዩ ተረዳዲኦም ኩሉ መድያዊ ዝምድና ሩስያን ቻይናን ዓመታዊ እናደንፍዕ ይኸይድ ከም ዘሎ ፀብፀባት ይጠቕሱ ዕጡቕ ተቃዋሚ ጉጅለ M23 ናይ ሰላም ተበግሶ ከም ዘይብሉ መንግስቲ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኸሲሶም እቲ መንግስቲ ነዝገለጸ ናይ ሰላም ዝርባብ ዝካየደሉ ዘሎ እዋን እቲ ጉጅለ ኣብ ኣውራጃ ኪቮ ሓድሽ መጥቃዕቲ ከም ዘካየደ ብምውቃስ እዮም ነቲ ክስስ ዝነፀገ ዕጡቕ ጉጅለ M23 ብተመሳሳሊ ጉዳይ ንሰራዊት ኮንጎ ከሲስሎም እዚ ሓድሽ ምዕባለታት ብመንጎኝነት ቀጠር ኣብ ከተማ ኣደውሓ ንዝካየድ ዘሎ ዘተ ሰላም ኣብ ሓደጋ ክእትዎ ከም ዝኽእል ምስ ኩነታት ኮንጎ ቅርበት ዘለዎም ወገናት ይእምቱም መንግስቲ ኮንጎ ነቲ ዕጡቕ ጉጅለን ካብ መፋረቕ ዝሓለፈ ወርሒ ናሕሰ ክትግበር ዝነበሮ ስምምዕ ምቁራፅ ተኽሲ ምኽታሞም ዝፍለጥ ኮይኑ ዛጊት ከም ዘይተተግበረ ፀብፀባት ይረዶም
ካብ መወዳእታ ወርሒ መጋቢት ናይዚ ዓመት ዝጀሚሩ ኣብ መንጎ ክልቲኣቶም ወገናት 4 ዙርያታት ዝርብ ከም ተኻየደ እዩ ዝሕበር ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ምብራቃዊ ኣፍጋኒስታን ብዝተኸስተ 6 ሬክተር ምንቅጥቃጥ መሬት ናይ ዝሞት ሰባት ቁፅሪ ናብ ልዕሊ 1400 ከም ዝዓረገ ጸብጸባት ሓቢሮም ልዕሊ 3300 ዳሃዮም ዝጠፍአን ዝቆሰሉን ግዳያት በምህላዎም እቲ ኣሃዝ መሊሱ ክውስኽ ከም ዝኽእል ሰመዚ ስርሒት ምድሓን ህይወት ኣፍጋኒስታን ኣሚቶም ኣለዉ ኣብቲ ከባቢ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ዝኣወጀ መንግስቲ ኣፍጋኒስታን ግዳያት ንምርዳእ ኣህጉራዊ ሓገዝ ሓቲቱሎም እቲ ኣብ 8 ኪሎሜትር ማዕሙቕ ዝተኸስተ ምንቅጥቃጥ ድሕሪቲ ኣብ ዓመት 2023 ኣብቲ ሃገር ዘጋጠመን ልዕሊ 2400 ሰባት ዝቐተለን ተመሳሳሊ ሓደጋ ዝዓበየ ክሳራ ዘውረደ ኸኣ ኮይኑሎም መንግስቲ ቤልጅየም ንፍልስጤም ከም ሃገር ወግዓዊ ኣፍልጦ ከም ዝህባን ኣብ ልዕሊ እስራኤል እገዳታት ከም ዘጽድቕን ኣፍሊጦም ሚኒስተር ጉዳያት ወፃኢ ቤልጅየም ማክሲም ፕሮቮት ኣብ ዝሃቦ መግለጺ ሃገርነቱ ውሳኔ ኣብ ወርሒ መስከረም ኣብ ከተማ ኒውዮርክ ኣብ ዝካየደ ኣኼባ ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ወግዓዊ ከም እትገብሮ ሓቢሮም ትስጉምቲ መልሰ ግብሪ ናይቲ እስራኤል ኣህጉራዊ ሕጊ ብምጥሓስ ኣወሽ መጥቃዛ እተካይዶ ዘላ ግፍዕታት ከም ዝኾነ ዘነጸረት ሚኒስተር ቤልጅየም ኣብ ልዕሊ እስራኤል 12 ጽኑዕ እገዳታት ከም እትውስን ገሊጹሎም ኣቐዲመን እውን ኣውስትራልያ ብሪጣንያ ካናዳን ፈረንሳን ኣብ ዝመጽእ ወርሒ መስከረም ኣብ ዝካየደ ኣኼባ ሓፈሻዊ ባይቶ ሕቡራት ሃገራት ንፍልስጤም ብወግዒ ኣፍልጦ ክህባ ቃል ምእታውን ዝከር እዮም ሃገረ ፍልስጤም ወግዓዊ ኣፍልጦ ክወሃባ ዝሓትት ኣህጉራዊ ጻውዒት እናሰፍሐ ይመጽእ ከም ዘሎ እዩ ዝሕበር ፕሬዚደንት ኢራን መስዑድ ፔዜሽኪያንን ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲንን ኣብ መንጎ ሃገራቶም ንዝተኸተመ ስትራቴጂካዊ ናይ ምትሕብባር ስምምዕ ንምትግባር ዝካየድ ጻዕሪ ክሕይል ጸዊዖም እቶም መራሕቲ ነፃዊዕ ዘቕረቡ ጎኒ ጎንቲ ኣብ ከተማ ቲያንጂን ቻይና ዝተኻየደ ዓመታዊ ዋዕላ መራሕቲ ቁጠባዊ ምትሕግጋዝ ሻንጋይ ኣብ ዘካየድዎ ርክብ እዮም ክልቲኣቶም ፕሬዚደንታት ምኽታም ስትራቴጂካዊ ናይ ምትሕብባር ስምምዕ መርኣያ ዕምቀት ዝምድና ሩስያን ኢራንን ምዃኑ ብምሕባር ፖለቲካዊ ቁጠባዊ ንግዳውን ጸጥታውን ምትሕብባር ኣብ ምሕያል ወሳኒ ተራ ከም ዝህልዋ ነጺሮም ፕሬዚደንት መስዑድ ፔዜሽኪያን ኣብ ዝሃቦ መግለጺ ምስ ሩስያ ዝተኸተመ ስምምዓት ንምትግባሩን ክመጽእ ዝኽእል ብድሆን ምፍታሕን ብተወፋይነት ከም ዝሰርሕ ቃል ኣትዮም ፕሬዚደንት ፑቲን ብወገኑ ብዝሓለፈ ዋርሕ ንግዳዊ ምልውዋጥ ሩስያን ኢራንን ርኡይ ዕብየት ከም ዘመዝገበ ሓቢሮም ፕሬዚደንት ፑቲን ነቲ ብዝሓለፈ ወርሒ ጥሪ 2025 ምስ ኢራን ዝተኸተመ ስትራቴጂካዊ ናይ ምትሕብባር ስምምዕ ብ21 ሚያዝያ ከም ዘጽድቆ ዝዝከር እዮም እቲ ን20 ዓመታት ዝጸንሕ ስምምዕ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ማለት ኣብ ምክልኻል ጸዓት ኢንዳስትሪ ሕርሻ ፋይናንስ መጓዓዝያ ሳይንስ ባህልን ቴክኖሎጂን ምትሕብባር ንምዕዛዝ ዝዓለመ እዩ ፓኪስታንን ኣርሜንያን ንፈለማ እዋን ወግዓዊ ዲፕሎማስያዊ ዝምድና ከም ዝመስረታ ኣፍሊጠን ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ክልቲኣተን ሃገራት ጎኒ ጎንቲ ኣብ ከተማ ቲያንጂን ቻይና ዝተኻየደ ዓመታዊ ዋዕላ መራሕቲ ቁጠባዊ ውድብ ምትሕጋዝ ሻንጋይ ኣብ ዘካየድዎ ርክብ ንምምስራት ናይቲ ዝምድና ዝምልከት ሰነድ ከም ተፈራረሙ ተገሊጾም ክልቲኣቶም ሚኒስትራት ንመትከላትን ዕላማታትን ቻርተር ሕቡራት ሃገራት ዘለዎም ተወፋይነት ብምርጋጽ ኣብ መዳያት ቁጠባ ትምህርቲ ባህሊ ቱሪዝምን ካልእን ክካየድ ብዛዕባ ዝኽእል ናይ ምትሕብባር መዳያት ከም ተዘራረቡን ተሓቢሮም ብዘይካዚ ኣብ ቀረባ መጻኢ ወከልቲ ንምልውዋጥ ኣብ ስምምዕ በፂሖም ኣለዉ እዚ ምዕባለታት ዝኽሰት ዘሎ ድሕርቲ ኣርሜንያን ኣዘርባይጃንን ኣብ መጀመርያ ወርሒ ነሓሰ ብመንጎኝነት ኣሜሪካ ስምምዕ ሰላም ምኽታመን እዮም ፓኪስታን ምስ ኣዘርባይጃን ብምውጋን ንልዕሊ 30 ዓመታት ንኣርሜንያ ከም ሃገር ወግዓዊ ኣፍልጦ ከይሃበት ከም ጸንሐት ጸብጸባት ይሕብሩ ኣብ ምዕራብ ሱዳን ብዝተኸስተ ሓደጋ ምህማም መሬት ብውሕዱ 1,000 ሰባት ከም ዝሞቱ ንምንጭታት ሃገር ብምጥቃስ ማዕከናት ዜና ቃሊሐን እቲ ሓደጋ ንመዓልታት ዝወቕዐ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎም በቲ ተፈጥራዊ ሓደጋ ኣብ ኣኽራናዊ ከባቢታት ዞባ ዳርፉር እትርከብ ሓንቲ ዓዲ ከም ተደምሰሰትን ሓደ ሰብ ጥራይ ከም ዝደሓነን ተሓቢሮም ኣብ ሱዳን ካብ ወርሓ ሰነ ክሳብ ጥቅምቲ ዝወቅዕ ብርቱዕ ዝናብ ዘስዕቦ ሓደጋታት ዕልቕልቕ ከቢድ ሰብኣውን ዋታውን ክሳራ ከም ዘውርድ ጸብጸባት ይጠቕሱ ዜናታትና ንምዛሙ ኣርስቲ ዜና ክደግመልኩም
زخري بحت مسكرم مجمار برتاو قالس حزب إرترا بدرجة زواج باركا أب هاي كوتا تقايدهم أب هجراوي مرمرة شام ناي كفلي كابس تساتف تمهارو سوسان شمونتن بشمونتن ميتايت كم زحلفو منيستر تمرتي قليصهم مجر جنرال رمضان عثمان أوليين أبالات مبل 30 شمونتن زوريا هجراوي أقول سمينار هيبهم تشاينا روسيا نابستفلاليت إلا زلون متعققاز كسفحة تسمامعين عطو تقام قجل ام عسران سلستنا يسلام تبقصو خمزة يبلو منقست ديمقراسيات ريبابليك كونغو كسيسوم أب أفغانستان بستغست من كتكات مريتنا يزموت سبات قطرين أبلع لحدش احنا 400 كبيلوم كبران حفشاو زيناتاتنا بستزازي ملو مسترفو مدباتنا نحدقوكم بوغني بروخ مشت